اوستاد، جانلی تورکو، بیر دنه ده تورکو شعر. تورکو، یاخشی، تورکونون چوخونون هامیسیندا. تورکو ده بیر دنه تورکو شعر سسینن ائشیتمیشم. ترکی‌های من همه چاپ شده، الانم حاضره، کلیه. ولی خب، از زبان خودم بخواید بشنوید، یکی می‌خونم. بعد از فوت همسرم، به یاد یه روز دعوایی افتادم که با هم کردیم. اون وقت، بله. بله، بله. والله ترجمه‌ش کار مشکلی است. من دیگه اجازه بدین. بله. نه، نه، نه. دیگه بعد از فوت همسر جز ذکر خیر چیزی نیست. بله، بلالی باش، تیتری بلالی باشدی. تورکودور، آمما هئچ دیلده تایی یوخدور. تو هیچ زبانی نظیر نداره. یار گونومو گؤی اسکییه توتدو کی، دور منی بوشا. گونومو گؤی اسکییه توتماق، گؤر نه قدر لطیفدیر، چقدر تعبیر لطیفی است در ترکی. مثلاً در فارسی می‌گن روزگارمو سیاه کرد، اما در ترکی می‌گه که آفتابمو در یک پارچهٔ رنگین سیاهی پیچید. آخه آفتاب وقتی که پردهٔ سیاهی باشه، معلومه دیگه، روزگار آدم سیاهه دیگه. یار گونومو گؤی اسکییه توتدو کی، دور منی بوشا. جوتچو گؤروبسن اؤکوزه اؤکوز قویوب بوزوو قوشا؟ یار گونومو گؤی اسکییه توتدو کی، دور منی بوشا. جوتچو گؤروبسن اؤکوزه اؤکوز قویوب بوزوو قوشا؟ سن الینی کئچیب یاشین، سن الینی کئچیب یاشین، من بیر 30 یاشیندا قیز. سؤیله گؤروم 30 یاشین نه نسبتی 50 یاشا؟ سن یئره قویدون باشیوی، من باشیما نه داش سالیم؟ سن یئره قویدون باشیوی، من باشیما نه داش سالیم؟ بلکه من آرتیق یاشادیم، نئینه‌مه‌لی؟ دئدیم، یاشا. یعنی دوز دئییرسن، دوز دئییرسن. بو یاشا دا تورکوده بیر اصطلاحدیر دا، اصطلاح مخصوص. بلکه من آرتیق یاشادیم، نئینه‌مه‌لی؟ دئدیم، یاشا. بیر ده بلالی باش، سنین کی بو جور باشین بلالی ایمیش، نییه گلدین منی ده اؤزووه شریک ائله‌دین؟ بیر ده بلالی باش نئچون یانینا سوپورگه باغلاسین؟ بیر ده بلالی باش نئچون یانینا سوپورگه باغلاسین؟ بؤرکو باشا قویان گرک بؤرکونه ده بیر یاراشا. بؤرکو باشا قویان گرک بؤرکونه ده بیر یاراشا. کسی که کلاه سرش می‌ذاره، باید به کلاهش هم بیارزه آخه. بؤرکو باشا قویان گرک بؤرکونه ده بیر یاراشا. بیر ده کبین کسیلمه‌میش، سن منه بیر سؤز دئمه‌دین. یوخسا جهازیمدا گرک گله‌یدی بیر حقه ماشا. آقایی دعوت ائله‌دیلر بو یان او یاندا، گؤرردی کی منقل وار. او دا عصبانی ایدی. من اؤزومده یوخ ایدی، آمما رفقادا وار ایدی کی، گؤرور. بیر ده کبین کسیلمه‌میش، سن منه بیر سؤز دئمه‌دین. یوخسا جهازیمدا گرک گله‌یدی بیر حوققاماشا. دئدیم، قضا گلیب تاپیب، بیر ایش ایدی اولوب کئچیب. قوربانام اول آلا گؤزه، حیرانام اول قلم قاشا. منزلیمیز شولوغ گلیردی، ائله اونو دئییرم. من کی اؤزومده بیر گناه گؤرمه‌ییرم. چاره نه‌دیر؟ پیس بشرین قایداسیدیر، یاخشینی تاپسا دولاشا. پیس بشرین قایداسیدیر، یاخشینی تاپسا دولاشا. چه باید کرد؟ باید ساخت، سازگاری کرد. شعر حافظ، با دوستان مروت، با دشمنان خدا. دوستا مروت ائتمه‌لی، دوشمن ایله کئچینمه‌لی. ایش بئله‌دیر. روا دئییل بشر یولون آزیب چاشا. ایش بئله‌دیر. روا دئییل بشر یولون آزیب چاشا. من ده سنین دای اوغلووام، سن ده منیم بیبیم قیزی. من ده سنین دای اوغلووام، سن ده منیم بیبیم قیزی. کؤنول باخیرسا گونشه، گؤز ده گرکدیر قاماشا. کؤنول باخیرسا گونشه، گؤز ده گرکدیر قاماشا. ایندی بیزیم مارال کیمی اوچ بالامیز واردی. دئدیم کی، بچه دؤشدوم. ایندی بیزیم مارال کیمی اوچ بالامیز واردی. گرک آتا-آنا ساواشسا دا بونلارا خاطر باریشا. هر کیشی‌یه عیالی ده اؤز جانی تک هؤروکله‌نیب. کیشی‌دیر. هر کیشی‌یه عیالی ده اؤز جانی تک هؤروکله‌نیب، هدیه ده اولماز ائیله‌سین عیالی قارداش قارداشا. بو دونیا بیر یول کیمی‌دیر. بیز آخرت مسافری. بو دونیا بیر یول کیمی‌دیر. بیز آخرت مسافری. کجاوه‌ده هاماش گرک اؤز هاماشی ایله یاناشا. کجاوه‌ده هاماش گرک اؤز هاماشی ایله یاناشا. آخرتی اولانلارین دونیاسی غمسیز اولماییب. «ومن یرد حرث الدنیا نؤته منها وما له فی الآخرة من قرار.» دنیا و آخرت کاملاً با هم جمع نمی‌شن هیچ وقت. آخرتی اولانلارین دونیاسی غمسیز اولماییب. سئلدیر، گلر، آخار، کئچر، آمما گرک آشیب داشا. صدمه‌شن وار، بزن. سئلدیر، گلر، آخار، کئچر، آمما گرک آشیب داشا. مثلدیر، یئر کی برک اولور، اؤکوز اؤکوزدن اینجینیر. مثلدیر دا، بیلیرسن. مثلدیر، یئر کی برک اولور، اؤکوز اؤکوزدن اینجینیر. هئی دارتیلیر ایپین قیرا، یولداش اولان بیر ساواشا. هئی دارتیلیر ایپین قیرا، یولداش اولان بیر ساواشا. بیزیم ده روزگاریمیز یاماندی، بیزده عیب یوخ. بیزیم ده روزگاریمیز یاماندی، بیزده عیب یوخ. بلکه وظیفه‌دیر بشر قونشولاری ایله قونوشا. همسایه باشه، آدم با کمال افتخار معاشرت می‌کنه. بلکه وظیفه‌دیر بشر قونشولاری ایله قونوشا. حق حیات یوخ داها بیزلره. چوخ بؤیوک داشی زیندانیمیزدا حقیمیز بیر باجا تاپساق تاماشا. فقط بونا حقیمیز وار. حق حیات یوخ داها بیزلره. چوخ بؤیوک باشی زیندانیمیزدا حقیمیز بیر باجا تاپساق، تاماشا. اگه سوراخی پیدا کردیم در زندانمون، می‌تونیم فقط تماشا کنیم. زیندانیمیزدا حقیمیز بیر باجا تاپساق، تاماشا. آمما اونون شماتتی، اون کی شماتت کردی، 50 سالته مسیحا. آمما اونون شماتتی آللاها خوش گلمه‌دی. گئتدی منیم حیاتیمی ووردو داشا. منیم حیاتیمی ووردو داشا، چیخدی باشا. بو دا مرثیه‌سیدیر کی، سونرا بیر گئجه چوخ خیالی ووردو باشیما، بونو یازدیم. یار قاصدی، یعنی قاصد یار. سن یاریمین قاصدیسن، خیالینا دئییرم، بیر خیالی. سن یاریمین قاصدیسن، ایلن سنه چای دئمیشم. ایلن سنه چای دئمیشم. خیالینی گؤندریبدیر، بس کی من آخ وای دئمیشم. آخ گئجه‌لر یاتمامیشام، من سنه لای‌لای دئمیشم. سن یاتالی من گؤزومه اولدوزلاری سای دئمیشم. هر کس سنه اولدوز دئیه، اؤزوم سنه آی دئمیشم. سندن سونرا حیاتا من شیریندیرسه زای دئمیشم. هر گؤزلدن بیر گول آلیب سن گؤزله پای دئمیشم. سنین گون تک باتماغیوی آی باتانا تای دئمیشم. ایندی یایا قیش دئییرم، سابق قیشا یای دئمیشم. یعنی، حالا ضعیف شدم، مزاج. ایندی یایا قیش دئییرم، سابق قیشا یای دئمیشم. گاه تویوغو یادا سالیب، من دلی ناینای دئمیشم. گاه تویوغو یادا سالیب، من دلی ناینای دئمیشم. سونرا گئنه یاسا باتیب، آغلاری های‌های دئمیشم. عؤمره سورن من قارا گون، آخ دئمیشم، وای دئمیشم.